سندھ ہائی کورٹا کراچی الاسف اسکوائر کشو گورا تجاوزات یک ہفتگے تہا دیر کنگے پرمان شنگ کتا سندھ ہائی کورٹا الاسف اسکوائر تجاوزات ہلاسی کیس گوشدارک بتا سندھ ہائی کورٹا جسٹس نذیر اختر سروکیہ دو باسکی بینچا نبشتہی فرمان نامہ شنگ کنانا گشتاک یک ہفتگے نیامہ الاسف اسکوائر بگڑدا ٹول پلازا سرجمی تجاوزات یک ماہ تہا الاس کنک بباں ای درگتا رینجرز و پولیس انتظامیہ سرجمہ کمک کنگا ساڑی ببی او گیشی نفری ہم دیک ببی تجاوزات ہلاس کنانا سروس روڈ گرین بیلٹ سرا زد بیوٹیفیکیشن کنک ببی آمد گسا ڈپٹی کمشنر ایسٹ ڈی جے رینجرز ایس ایس پی ویسٹ ایف ڈبلیو او این ایچ یا عمل درآمد رپورٹ پیش کنگے کڈنی دیانہ کیس گوشدارک 11 جنوری 2020 چاردہ معطل داشتہ وش نیوز کراچی